الرحمن الرحیم۔ السلام علیکم، من ہیرا حاجی عبدالواحد چہ ایٹتھ کلاس ءَ۔ مرچی چو زانے کہ شما اوئسس اسکول تا بک فیئر ایر کنگ بوتا۔ من شما ہمے گوشگ لوٹیں بلوچ راج ءَ را بیاں اے بکاں بگراں اور بواننت اور بازیں چیزے ایشاں چہ پچتکاں اور بزاناں۔ اور من ہمے گوشگ لوٹیں باقی اسکول بھی ہنچیں بک فیئر ایر بکننت، ہنچیں پروگرام ایر بکننت تاکہ ہمے مردم جو کہ ہستاں بلوچ راج اے بزاناں اور بواناں اور دیما برنت اور محنت بکننت۔ اور من سر نظر صاحب ءَ را ہمے گوشگ لوٹیں ہر سال کہ ہنچو کہ سیمی سال ایں ادا بک فیئر ایر بوگا ایں، ہنچو ہر سال ادا بک فیئر ایر کنگ بیت اور ہر کس کہ لوٹیت اے ہر سال ہمے اسکول پروگرام بیت، آ بیت اے بکاں بگی بوانی اور بزاں اور دیما بروت انشاءاللہ۔ بلوچستان کے شہر پنجگور سے ہمارے گدروشیا پوائنٹ کے نمائندہ فرید عمر کی رپورٹ کے مطابق، پنجگور دی اوئسس اسکول میں کتب میلہ آج دوسرے روز بھی لوگوں کی توجہ کا مرکز بنا۔ ہزاروں طالبات اور خواتین نے کتب میلہ میں شریک ہو کر کتابوں کے اسٹال میں دلچسپی لیا اور مختلف موضوعات پر مبنی کتابیں خریدیں۔ کتابوں کے ساتھ لگاؤ یہاں کی خواتین بھی کسی سے پیچھے نہیں رہے۔ دو روزہ کتب میلہ میں ہزاروں کی کتابیں سیل ہوئیں۔ پہلا سیشن مردوں کے لیے مختص تھا، جبکہ دوسرے سیشن میں صرف خواتین شریک رہے۔ سر کریم، من شہ کلاس 8 ءَ۔ شما یک پیغام دئیگ لوٹیں کہ بک فیئر یک سک شریں چیز۔ بک فیئر ہر کجام اسکول ءَ باید انت کہ یک سالے پہ یک بک فیئر ضرور بکن کہ گونڈوانا ہمے جانا پہچان بہ بی کہ بک فیئر بکن تہ چی لکھتا، معلومات، انفارمیشن ہمر چی رسی۔ زیادہ ہمے کہ ہستی بلوچستان تہا زیادہ بک وانگ نہ با۔ مئے براہوئی بلوچ درس یکے بہ با، ما بک بوانا یا بک وانگ یک سک شریں چیزے کہ مردم ءَ نالج بیتی۔ گڈ یکا ظاہر اے نہ کہ مردم ءَ نالج بہ بی، تعلیم بہ بی، مردم ءِ واسطہ ادب اخلاق یک سک شریں چیزے گو کہ ہستی مردم ءَ بہ بی، گڑا مردم ءِ نالج دیما رو۔ تعلیم حاصل کنگ ءِ خاطر مئے یک ادارہ ہستی دی اوئسس اسکول، ما سر نظر باز منتوارم کہ وتی قیمتی وقت تشی وقت کشت مئے واسطہ کتاب لوٹن، مئے واسطہ کتاب سکا ضروری، ما کتاب بوانی گڑا ما دیما رہیں۔ Thank you. سلام بلوچ راج، من شمئے کستر ازبل دلمراد چہ دہمی تبک بزاں چہ کلاس 10تھ ءَ او ما اوئسس اکیڈمی ءِ یک نودربرے آں۔ انچو کہ شما در سرپدیں مروچی اوئسس اکیڈمی ءَ یک بک فیئر ایر کنگ بوتا کہ آئی توکا مزنیں مردماں بہر ہم زرتا۔ اے مراگش ءِ اڈ دیگ ءِ مئے مستریں مول ءُ مراد ہمیش ایں کہ ما بلوچ راج ءِ ہما کسان سال ہستاں، ہما جوان ہستاں، آیان من دیم پہ وانگ اور زانتکاری ءَ بیارنتی۔ پرچا کہ انچو ما زانت کرت کنیں کہ 50 فیصد بلوچستان ءِ مردم مہر ءُ دوستی گوں کتابانی، ہمے جاہا 50 فیصد مردم اے پیمیں ہستاں کہ آ کتاباں شہ سک باز دور سستگاں۔ ہمے چیزا شاعر وتی خیالاں کمے اے پیم شیئر کنت کہ اے قوم ءِ نوجوان تو چنچو بزگ ئے، اے قوم ءِ نوجوان تو چنچو بزگ ئے، کتاباں شہ دور سستگ ئے، پمشکہ انچو بزگ ئے۔ او منی لوٹ ءُ تماہ گوں باقی تعلیمی ادارہ ہمیش انت کہ آ وتی وانگجاہانی تہا اے وڑیں مراگش اڈ بدینت تاکہ نودربرانی مہر ءُ دوستی گوں کتاباں زیادہ بہ بی، پرچا کہ کتاب ءِ وانگ انسان ءِ واسطہ انچو اژدری انت، انچو کہ یک انسانے ءِ واسطہ ساہ ءِ کشگ انت۔ کتاب ءِ وانگ بنی آدم ءَ چہ بازیں ہرابکاری ءُ سلکاریاں چہ رکینیت ءُ ابید چہ وانگ ءَ بنی آدم وتی جند، وتی چاگرد ءُ وتی چاگرد ءِ شری ءُ ہرابیاں زانت کرت نہ کنت۔ من منتوار آں شمئے، سلامت باتے، سوبین باتے اور مدام بلوچ باتے۔